ኣዝዩ ዝሕዝንን ልብኻ ድሰብርን ንኽትኣምኖ ውን ንኽትኣምኖን ክትገልፅን ሓይልን ቃላትን እትስነሉ ብደቂ 12-13 ልክ ኣፍትናትን ክሊ ዕድመ እትርከብ ሉኢዛ ዝተባሃለት ካብ ፍሮይደንበርግ ልዕሊ 30 ግዜ ብኻራ ወጊእን ቀቲለንኣ ኣለዋ نتم قنقوا جرمن اتسمعوا بغتتا نفتي ريبورت كعلفكم ايه نتم قنقوا جرمن زيت سمعخا تموق عبيلة ترجمة كنقركم ايه يحواتي عزيو زخبر نزي زينازي مسرعخوا انا لعلي كل ساعات والحد خقبر ايك عالكون قفيلة بلبي بك عزيو لبي تتنكفن تسيرون مخنياتو والأسر تغلط عمد لك كم ان عفتناتن كل عدمة اتركب والعسر سلستن تنزغت لازلا والعسر سلستن والعسر تغلتن نخمئن والعسر تغلت والتمرتن زنباراتي كتيلن زلوا اسكي نافت ريبورت كحلفكمو أنا وين زحلفو لوبا علني نزي ناتنا كومينيتي حبشا مالت أبسدت نركب أبسدت عليه كرنعة علم أبسدت زلنا كمي قرنا دنكناون بتنق عليك نمال على سن مسمن كخارو كمزلون ما حزت كمرت كمزلون كانت نق كمزلنا مل أختي كم حلال فيها مو إسك نفط ريبورت كحفوكم يعني اللي قالت يا بلاي Der Fall der getöteten 12-jährigen Luisa aus Freudenberg in Nordrhein-Westfalen geht selbst an erfahrenen Ermittlern nicht spurlos vorbei. Das Mädchen brutal erstochen von zwei gleichaltrigen Mädchen. Heute wurde zudem bekannt, eine der Täterinnen war die beste Freundin von Luise. Beide verbrachten vor dem Mord mehrere Stunden miteinander, wie die Bild berichtet. Am folgenden Tag lockten die Täterinnen das Mädchen in den Wald und ermordeten sie. Angeblich mit mehr als 30 Messerstichen. Ein Kondolenzbuch, daneben ein kleines Herz. In der evangelischen Kirche von Freudenberg können die Menschen Abschied nehmen von der getöteten Luise. Besonders die Erkenntnis, dass eine ihrer Mörderinnen wohl ihre beste Freundin war, macht fassungslos. Das ist doch wohl nicht wahr. Es geht mir gerade noch mal ein kalter Schauer durch den Körper. Also schlimm. Die Tat selber, das ist unbegreiflich. Entsetzlich. Ganz schlimm. Das Gedankenkarussell dreht sich, aber das ist irgendwie unvorstellbar und man kann eigentlich im Moment gar nichts dazu sagen. Unbegreiflich auch, dass die beste Freundin vor dem Mord die ahnungslose Luise bei sich übernachten ließ, sie am nächsten Tag aber gemeinsam mit einer weiteren Freundin in den Wald lockte und dort mit rund 30 Stichen möglicherweise von einer Nagelfeile ermordete. Als Motiv heißt es, könnte Rache nach einer Beleidigung in sozialen Netzwerken dahinter stecken oder Eifersucht. Auf der TikTok-Seite der mutmaßlichen Haupttäterin posten Bekannte aus dem Freundeskreis Fragen, wie ging es schon wieder um Luises Freund oder wie konntest du, sie war unsere beste Freundin. Möglicherweise sollte das Ganze nur eine Art Bestrafung werden, die dann völlig... ንዓይኳ ክንዲዚ ዝኸበደኒ ንዓኹም እኳ ክንዲዚ ዝኸበደኩም ንስድራ ቤት ሉኢዛ ደኣ ማዕር ክንደይ ምድርን ሰማይን ጸልሚትዎ ኣሎ ኣብቲ ሪፖርት ክብሎ ድፀንሐ ነቶም ቋንቋ ጀርመን እንርዳእ ንኩላትና ርዱእ ኮይኑሎ ነቶም ቋንቋ ጀርመን ዘይንሰምዐ ከዓ ይሕፀር ኣቢለ ፅሙቕ ኣቢለ ክገልፀልኩም እየ ካብተን ጓል 12 ጓል 13 ዝነበራ ሓንቲ ካብአን ኣዝያ ዝበልአት መሓዛኣ ከም ዝነበረት ምስታ ቤስት ፍሬንድ ናታ ከዓ ምስታ መሓዛኣ እውን ከም ዝሓድረት እዩ ክገልፅ ፀኒሑ ድሓር ከዓ ንፅባሒት ቀፂለን ከዓ ንበረኻ ከም ዝወሰዶን ከምቲ ኣብ ስእሊ ክንዲኦ ዝፀናሕና ንበረኻ ከም ዝወሰዶን ከም ዝሪኦ ዘለና ንበረኻ ኣይን ወሲደና ኣብ በረኻ ወሲደን ከዓ ልዕሊ 30 ግዜ እማጅን ደቂ 12 13 ካራ ሒዞም ብኻራ ጊደን ልዕሊ 30 ግዜ ወጊአና ልዕሊ 30 ግዜ እታ ቪድዮ ብሙሉአ ርእያት ሪፖርት ብሙሉኡ ርእያ ኣብ ጎልጎውድ ምየን ብብ ነረ ልዕሊ 30 ግዜ ወጊአን ከዓ ቀቲለና ኣዝ ከቢድ እዩ ካብ ምንታይ ተላዒሉ ኸ ካብ ቅንኢ ኣብ ሶሻል ሚድያ እውን ንምንታይ ከምዚ ጌርክ ቀቲድክያ ሉኢዛስ ዝበል ስመሓዛና ነራ እውን ዝብል ኣብ ሶሻል ሚድያን ኣብ ተፈላለዩ ቲክቶክን እውን ተፃሒፉ ነይሩ ከምቲ ሪፖርት ክንሰምዖ ድፀናሕና
أنا جن كم محل لفوا دليل زلقو كبدك عصر تغلتن عصر سلستن كم زعنت أب أبهوتي الرئن سميعن أيفلتن مخ نأذن بست محزن مسأن مبالعتا مسات تعزنا برد بقى عين بالليل سني بالليل بسق إيه أبلقلي أقتل على الكلة انتي كينو سمعكو مس من تاي قصريزي أتما زلقو زواكو يتفتسيمو كم تري وزن لكم سألي كلاتن أب كل عد ما حدا عينت عد ما ينزل كوا أندقنا خاء قال كلاسن أب حدا بتمرتي كم زم مهارة خاء أفت ريبورت أفت نوحز ولا فيديو رئي اللغو بت كبيد إني نعي نعي أزي كبيد إني ولو قا كابناتي عليتن دمن قان عيتكن سب سبيو سب كبوريو سب كبوريو حارة سب مزهسة انتا ايز واسه زخوانة حارة قام زقات امو ويق مزهرم كاو دمي واسه كافت سعادة سب دمي واسه كاواي دما دمي واسه حارة عينة دمي زلنا سلازي عزي تسميعيني ما تزلخو نداقنا خاء من اختي كم حلال فيه ما تزلخو زخباركم كلاتكم حابشة افستفل علي كورنعات عالم اتركبو كمزي كتسمعوا دس انا حكم بجر مقانقا كفنو لس انا حكم ادو ما انا زنقراكم زلخو بدك عسر تغلط اتفات مزلو سلازي دكنا مسمان يخدو إزي عبي تمرتين عنا إزي عبي دولين عنا نتوم قول عزلنا كم قول بحجي النولد دكنا مسمان يخدو دكنا مسمان محزو اتوم صدراويت وين طعيات نايتوم كلتا صدراويت وين طعيات كم زي نورو جس ناي امورتا عشمو كم زي نورو من عفت ريبورت وين قليسو بستفعل علي ساريش قبي قبر نير عبقو قولن قال ادما عبيتون فيديو خلص انيها اتوم قول عوت باقراونا توم نسمع قدم دقنا مسقوم نمعتمينا بقى وزي اقوال تمرتيا ازود تمرتيلو دقنا مسقوم كنصدوم يبلنا مستون قلعت كخادو يبلومن ناتوم دحر بايتا ناي صدرقوم دحر بايتا كنصنع علنا كمتين عديتات كغلص عدي صنحا بقى علات يبلين بقى ولا حاره بقى حجستم كبل يحشاني تبنيره كابتن عديتا زنبرا انترفيوز قبرا زنبرا بقى قالات يبلين تمبال يحشني بقى لقلع أموري قالات ايركوبني حيلة ايركوبني كبلات انيهن مخ أبدك عصرت خلت عمد قالت مرتن مخ أزبالس أتمحازة أبلقلي آتسي أبندرن بيش إكانن قنعت كاب قنعت تلع لن كاب استفر علي تلع لك خوان خلي بزيك تعشمس كاب بلعي كلني جن نائم مرشجر تمسدرا وين نائم مرشجر كان زلوا من جليت الله سوشيال ترعب I don't know أو أعطيك زارب عيد لنا جن حواتي كم محل الفوز دل exactly دك أنا مسمني خلا حجي بزعة تمسدرا خزارب عيد لنا دك أنا مسمني سرت قدايات كيكون لا سلاس تهجزي وقيو أب كله وجي أنا أزيك بيديو عزيز حزني والعسر تغلط عمت إساس ناب أملك قيد الله ناب منقست أملك أتي الله حانت حاتئت يبلن قلعت حانت حاتئت يبلن من تخيلهم ملأختي أمز قبلوا ومنا منقست أملك يمزعتو جن صدر أم عزي عبي كبيري عبي حزني سلازي نحنا خيبكنا خميقرنا مسمن صدو مسمن يوئلو مسمن يحادرو إتي أول لوئيزا مستا بيست محاز اناتا كمزح حاضر تخبل تصنيحو افت ريبورت دحر اب بوزح ساعات كمزح حلفت مس خمزه حاضرتن دحر كا قصيل زلو معاتات كا نبرخ ان وسيدنا نبرخ وسيدنا انت غيرن امالوتي قتيلنا صدر اون بقى بالتليفون قرب ساعات يرخبوا اخم زنبره قدمي نافتي برخه مخادن بالد مخادن تركب كم زنبرت بالتليفون ترى خمس صدر اخم زنبرت دحر كن طقلالا بقى كاب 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 نتورك واصي ولا حدا بقى تليفون سنديد انا ولا حدا بقى متى سلس خونا من قبل دا كم زخوين له يحواتي نتنقق صدر بيت نتنقق بفلاي أو إيروب أزلنا بفلاي أو سدت زلنا متين أزلنا دكنا مسمني خدو دكنا مسمني خدو مسمني حضرو وديك حضري بلني السمكة وديك أكسب حجي مسب حاديرو أيفلتنيو مالت مسند سعدو حاديرو أيفلتنيو سعدو جين محزتو جين جزنا حاديرو مفلتيو خيدي بلني نو أيت خيد نغازبلو جينا بك دحر مس قبسك مس عوخ أزبلو سلازي
دقنا قدمي مسدادنا نتم سبات نصنع عيو ابو املح يا امندو فرحات املح علومدو اتم دقوم كاجريسيف ديم ديسيبلين علومدو يبلوم نصنع عيو نصنع عيو هيوت انحكيدا ايتم لسنيا زخبركم هسعونت زلوخو هس أنت زلخم دك عسر تختاري ولا تحتيون خاني خوليهم كم زعينت كانة كبدك عسر تخت عمت عسر سلست عمس انتي بحال كم زعينت كانة مخ أنا محاز إن قالت مرتن كبي كمتة كل خفو زبلة كفت ديابلوسيو نفلت كل تبوق زبلة خاء كبيك زابري أول تبوق غيرنا نفلت وما تري والله عندك أنا خاء إذا دك عسر تخلت عسر سلست خاء نبيت فردي قربا ده دك تفريد ولا حدا فردي زبهال كأ أي وسنة لني مخناتو تحت عدمة سلزخونا أتليس عسر تربعة خونا اللون مالت نبيت فردن كله بروسس كهلون دك عسر تربعة عسر تحمش العلي خونا اللون اتقند عصر شمون تنديزبن قد دك عصر تربعتوين اي ملعن كافر دخاء نسع وك اول حادة ابستفال عليقن حكمنان قال انك قبرا لن يتشي قرتاي كم زخونا المفلات نابيت فردقين زخونا مغصعة تنطعش منقن ولا حادة نسع ازي خبيديو بتسعمي كبيديو نمنتاي نسعة وحيلا بك انا اشتي سلا زخونا حقي سلا زخونا أب حجر ناويم كم عسر شو متى عند حركينيو زخونة جبن فاسيمو نهت جبن كأ نهت زفات أو ما عس ويك أ أبيت ما عسر تدي ويك أستفعل المقطعة كوسر زغل عسر شو متى عند حركونا له عسر تربعة أنت تخناوي زخونة مقطعة ويتعش موسد بروسس مهلونيرو زي إنجين ولا حد انتهى أب زغيرن أزلاه كابو أمورنا كابتن نزيف كنا إذا بحال زلوا مالتي كابت صدر أنا كابتن زعبي وان صدراون مالتي تعنا ويتعش مو زخونة سجم كم زنا ورمي أفتر بارتي جلس نيرو تاير أحكم الناق جبرلن يومك عامته أبستفر عليه على كلينيك نايكم إذا مسألة سوات كتحاز أنتن قرعة كلت قتي دق عسر تغلتن دق عسر سلستن نتول عسر تغلتن محاز إن قتي لو ما زلوا قتي لنا عزلوا جبو طيب الحين جبرلن أب سبيشال زخونة كلين ويك أكلين ويك أحكم النان قرعة قوة تواحيلو زلوا مخناتو كابزيرو تبجسن كم زخ جبر أيك إن تواحيل زلوا بك صدر انت اقام صدر كفت تعابيك خو جست كفت تعابيك بحاجة اليوم بزخون اوقاتي كزارو عايد اللي نحنا قين ندك انا كمين حزوم بخمين حزوم مسمني خدو مسمن محزاي قبو مسمني اتو مسمني وصو مسمني حدرو كنفلت علمنا ابز عادي بتعمل نورمالي ودخا ويك اقوال دكنا مزفتو وخيدم مسقوم حاضرهم مسقوم كحاضرو مسقوم كحاضرو السرو خا مسقوم كبالا صحو نورمالي قين مسمن نخرب يا واتي تتنقو يا واتي تتنقو صدرا بيت اذا عبي دولين خلاتنا اذا عبي دول عبي زي لو ما عندي زين اذا لخو عبي دولي عبي دولي عبي دولي عبي دولي واتي دقنتم بحجن ولد وين عبي دولي ندقنا بتنقع مسمن خدونكم محازون كم زلوم افليطون الله نخلهم سدرابيت لويزاقا اكزيابير صنعتها بولا زقان قوى ايسمعو ونبر صنعتها بيبن السخاتكمون بقى صنعتها بولو بقى والحاد خبلا يكيلني جعاني اللي كبيد من معي بقى عزي خبيدني كبكا يكيلني بيني بغيابي لي حجيقن تابع نزيه نزيقناتنا كوميونيتي نزيح حبشة دكو زخر الله من قد مسمن كم حاج مسمن كم حازون مسمن كخادو كم زلون ندمن كحاضر خم زلون كزخر خري مزه محزا خاوني قتلك كاي فتاوي خاوني قتلك كاي مسخر زبل عدستون أنصار كاي اللي علي أوسيا في ملحل كاي بل رأيوا بخرة كمي قرن كتخرة أبي حبي أنا أخنير كمي كتما خرق إز مخرقة كوي مزه كابدك عسر تخل كندس كفاتك مرسى ديابلوس ديابلوس يبقى قالي بك أو أم حد بقى ديابلوس يبقى بقى ديابلوس يقتلو أو أنا حاليرو I have no words تقالاتي وليلي أزي خبيدني إحواتي نتنقى سدرابي تحوات نتنقى أبستفال اللي كورنا عالم زلقوم نزابي دي تكهات الواء زلقوم بجيخم ناب كل عزلوهم سددوهم بجيخم ناب كل حابش زابي دي أبسحولي
بجخم بونت بونت بجخم نه كل حبش عذابي دي عطسح لي سمعوا هذا اللقم كدحنو قلعت كدحنو بك كفو خير خبام دك أنا كفو خير خبام دك حبش بزو أم أخم سمعوا هذا اللقم كدحنو كدحنو كفو بركز كأخدحنو يوم سلزو خنا عذابي دي سر حزل كفو زبلا خير خبام يا أنيلي بدقامي خبلا زغل دك أنا مسمني حدرو إن دامن كيدو محدرو مسمني محزو نحن عنا نمرس على محواتي. إتوم سوات كأنا صنع يوم يقني اللي أزي مسكنكم تشاو.